بسم الله الرحمن الرحيم. This video to call for investors in both technology, which is in the right side of the table, in the left side of the table, right side of you, and the IPO 50 years shares. So the difference between technology shares and IPO shares is the IPO for public. The technology shares only for 5 years. So it is like cash. It is to buy the share and then the share will be retain cash every year after the investment, after the production start of the project, which is in Had al-Sham, Mecca area, and the production will be the atmospheric water generated by solar energy or solar platform. So the startup of the technology or the startup shares, it will be 10% of the total shares, which is 20,000 shares. So it will be only 2,000 shares. Maybe it will be 1,000 share more to people outside of Saudi Arabia, especially for the people participating in the technology, like in the solar energy from America, photovoltaic, and in the from India and the generation of the companies. I mean, the companies of manufacturing the AWG, which is like Skyward Water and Ecolo Blue and so on, or from China. Because this equipment, which is atmospheric water generator, are from China, India, and so we didn't specify. Maybe we take quotation from all. Anyhow, so the kickstart is to specify the people participating in the technology. So we need to sell 2,000 shares. Each one is $5,000. So it will be $10 million to start the technology transfer to the project of Had al-Sham. But this share and the shareholders, they are participating not only in this local project, because we are going to do 10 more projects in other countries, in other villages. So maybe if after each project 6 months or so, we'll start another project in countries like Egypt, Indonesia, okay, some villages. The reason for these projects are to retain the people to the to their home town. Like in Egypt, the people came from the south, from Sa'id, they will go back, like Bani Suir, okay. So again, the technology shares, they will get their money back cash and for five years, or at least they take five times their money within 5 years or 6 years. So the exit. We will talk about the other share, which is the IPO in Arabic, because it is related. It is for the waqf, and all the shares related to the people living in Had al-Sham. So it is a special, and it is not cash. It is to stay 50 years. Okay, I'll leave you here. Then we'll start the talking about the shares in Arabic after the show. Okay,
So you will see the slides 1, 2, 3, 4. If you have any questions, the slide number 3. Number 1 and 2 is about the SOMATH. Solar. SOMATH is solar water math calculation, which is the shares and the retained investment and this. And number 3, it explains the equation. Number 4, it explains the parts, which is solar energy and AWG, atmospheric water generator. Okay, and some calculations. If you have any question, please. بسم الله الرحمن الرحيم. في هذا الجزء من الفيديو سنتكلم عن نوعين من الأسهم. النوع الأول هو أسهم التقنية، وقد تحدثنا باللغة الإنجليزية في بداية الفيديو عنه. والنوع الثاني اللي هو في الجهة اليمنى من الجدول هو أسهم ملكية وقف المشروع أو مشروع هذا الشام، وهو يفيد ساكني هذا الشام ويفيدهم في الأرباح الداعمة، مثلا ممكن 20% يصل الربح في السنة على السهم لمدة 50 سنة، ليس كحد أعلى لكن كحد أدنى، لأنه ستطرح الأسهم في السوق، والسهم الذي يعني يكون مثلا ربحه أو أرباح الأسهم لو كانت 15% فنحن نعطي 30% ضعف أرباح الأسهم في السوق. ستطرح الأسهم حسب أو فين في أي منطقة، حسب حقيقة شروط الدول. يعني مثلا لو في السعودية استطعنا نطرح، يعني أقرب أسرع دولة تحتاج لطرح الأسهم في السوق، لأنه نحن محتاجين لدعم المشروع بالكامل حتى يصل إلى إنتاج مليون ويصل إلى الطاقة العظمى، لأنه سيكون في مشروع هذا الشام مدرسة عالمية، أكاديمية عالمية لتخريج المعلمين والمعلمات في التعليم العالمي، وهي تعطي شهادة الماجستير في التعليم العالمي للتعليم عن بعد. وهناك طبعا فصول دراسية تقريبا 60 فصل للاختبارات، هناك دراسة مدة سنة حتى يتخرج الواحد يدرس، طبعا يكون جامعي، أو واحد يعني معلم أو معلمة يكون جامعي حتى يتأهل للتدريس الابتدائي المرحلة الابتدائية، وسنتين يتأهل لمرحلة الإعدادي، و3 سنين لأخذ الماجستير ويتأهل للثانوي. وأيضا جميعهم يستطيعوا يعني من بعد أول فصل دراسي يشاركوا في الدروس الخصوصية للطلبة في التعليم العالي في المواد اللي هي العلوم سمارت، علوم وماث والحساب اللي هي مواد الفن والقراءة والتكنولوجيا والتقنية، سمارت ساينس ماث ارت ريدنج تكنولوجي. كذلك في مشروع عالمي اللي هو غرف عمليات اليوم الواحد 50، كذلك 60 غرفة، يعني غرف عمليات وغرف في هذا الشهر في ملك الصحي كبير،
وغرف عناية مركزة، وذلك طبعا مع التواصل عن طريق التيلي ميديكال اللي هو القنوات المقفلة مع الجراحين في مصر وفي أمريكا وفي كذا مكان للتواصل، ويكون في الغرف في كل غرفة مساحتها مقرر مساحة 50 متر مربع. طبعا المبنى هنا نعرف إنه عندنا 3000 متر مربع. هنا هذا حيصير في هذا الشام، طبعا هو يخدم المنطقة كلها، ممكن يخدم حتى مصر ويخدم الإمارات وكذا، لأنه زي يعني المنتجع، يعني كل الغرف 100% أكسجين بالنسبة للآي سي يو، يعني في حد معين حيبقى اللي جايين مثلا عملوا عملية ويحتاجوا مثلا 2 3 شهر يكونوا في غرف عناية مركزة، ممكن 20% من الغرف تتاح للناس اللي من برا، يعني مثلا 10 غرف وكذا، يعني التفاصيل بعدين، لكن سيصير في هذا الشام يعني. وكمان يعني حيكون هناك سوق عالمي للحجاج وللأعمال اليدوية. طبعا ممنوع في المشروع أي بلاستيك، لا يباع ولا يشترى ولا يستخدم، وكل المشروع يعني هي كأنها قرية تراثية، وقرية الهدف منها إنه بعد كده نعمل 10 قرى، يمكن كل 6 شهور نعمل مثلا في بني سويف نكرر المشروع. الهدف إنه إعادة توطين النازحين من القرى إلى المدن، زي مثلا هناك القاهرة، من الصعيد يرجعوا في بني سويف، وهكذا نستمر نعمل مشاريع في الصعيد وفي القرى، وكذلك في إندونيسيا جاكرتا والقرى المجاورة وكذا. ف10 مشاريع حتصير، أول مشروع في هذا الشام يعني 10 مليون لتر في اليوم إنتاج ماء من الهواء ب10 مليون دولار. لكن إحنا الآن نتكلم عن الاستثمار، فالاستثمار أول استثمار حيصير ل20,000 سهم في التقنية اللي هي نقدا، يعني نقدا يتضاعف السهم إلى 5 أضعاف سواء في 5 سنين أو 7 سنين حسب المشروع. هنا ما في شروط، يعني أي أحد، فنحن هنتيح 10% بدون شروط للمستثمرين من أي دولة من أي مكان، لكن باستخدام الشركاء، 4 شركاء، يعني هناك كول سنتر، ولازم يعني واحد يقول أنا عايز عن طريق الشركة الفلاني وكذا، حتى يتمكن من تقسيط السهم اللي هو 5,000 دولار إلى 10 أقساط بدون فوائد، أو السهم 20,000 بالنسبة لهذا الشام، 10,000 إلى 10 أقساط بدون فوائد، وهذه 10% من الأسهم حتكون للبداية في 3 أشهر، 3 أشهر من شهر 11 و12 و1 إن شاء الله. وأي سهم يطلب هناك تسجيل ب1,000 ريال سواء كان نقدا او اقساط، لكن ننصح الجميع انه يدفع ال1,000 ريال حتى يتمكن من الاقساط اذا حب، يعني اذا كان طبعا الاولويه الكاش هو الاولويه في صرف الارباح النقد، انه انهى سهمه بسرعه. وكده انا وضحت جميع الامور بالنسبه للمساهمه، ولو كان هناك اي سؤال طبعا حيصير في كول سنتر، حنعين ناس ممكن ساعة في اليوم وكذا، بعد أخذ الموافقة من هيئة الاستثمار أو إطلاع هيئة الاستثمار على وزارة التجارة في جدة على المشروع. إذا ما كان هناك أي معارضة بدأنا، والتسجيل نقدر نبدأ فيه من الآن لأنه بنحضر التسجيل، لأن الشخص اللي سجل عنده جدية في المساهمة. وشكرا، ونرجو ترك ملاحظاتكم في التغريدات وفي اليوتيوب على الأرقام الموجودة. شكرا.